نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اللہ تعالی ہن زول جہنم ساسس ورس تت گو نار وزول پت زول بی ساسس ورس تت گو نار سفید پت زول تریم لچ ساسس ورس تت گو نار کرہن آز تان جہنمس نار کرہن کیوت بلکہ اکہ ساتھ اس تشریف فرما رسول اکرم اچانک گئی آواز فرمو صحابہ تھی بوزوا آواز اہن بوز فرمک تہ چھا پائی آواز کت گئی کت فرموک اللہ تعالیٰ ہن ستھ وری برو جہنم کی ڈنج پہ کن پلس دک جہنمس کن ستھن وری رت وسان آز وت چکس تل اس لیے بلائی لگی تھا یاد جہنم گہرائی کیا چھ ہاں یپر جنت یپر جہنم تیار نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یہ پانس تین انسانس کوکن پک فرمک یس یت طریقس پہ زندگی گزار کیا اس یت طریقس پہ فرمک امس یہ موت ات طریقس پہ کیا یس امیک مطلب گو اگر کان جوان شرابس مجھ مبتلا امس یہ موت آب زمزم چون چون امس کت کٹ موت اگر کان جوان بینی مج امس یا تہجد پڑن پڑن موت امس کت حالتس مجھے موت بینی مز یہ حالتس مز اور ہت حساب و کتاب اللہ اکبر اکہ ساتھ سون نبی صاحب صلی اللہ علیہ وسلم نماز پڑھن کیا پڑھن حساب کتاب تو خطرناک پتہ مونگک دعا اللهم حاسبني حسابا يسيرا ربا مے کر حساب یسیرا تھا عائشہ صدیقہ رضی اللہ عنہا تمو کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حساب یسیرا کیا گو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو حساب یسیرا گو یل اللہ تعالیٰ کنسندس نام اعمالس قیامتس مجھ چھان بین لگائی کیا لگائی چھان بین چھو پائی کیا گئی کن سات اچھا تک سکول مز وچ ٹیچر مارکنگ کرن کیا کرن چھنا مارکنگ کرن پتہ ٹیچر تو دھیان دون زیادہ کی حساب یسیرا فرمو یل اللہ تعالیٰ چھان بین کر نام اعمالس تی کیا مطلب گو تل سا دھیان تھی تھی نماز کس بج تھی دھیان تھی دھیان کس بج نماز تھی پہ بلا لگو دھیان نبی صاحب فرموس حساب یسیرا گو یل روب کنس نام اعمال چھان بین کر پتہ فرمس عائشہ ہلاک گو سو انسان یمس روب نام اعمال چھان بین کر کن سات سکولس مز پہ دن استاد ست آنسر شیٹ ایگزام دت پتہ استاد فون کر ٹکٹ ٹکٹ دن شر اے لگسی بلائے وہ دھیانے چھ دن نہ پتہ یل استاد کن سات کر موبائل تھا بند چھا پتہ کر مارک دپان یہ کس رول نمبر ٹین ہوں کھوج بحث پہ استاد اور یل سہ یوتھ کر روب وول استاد آئے ریکارڈ بوزن کھڑے انسٹاگرامس فیس بکس واٹس ایپس تھائن سٹیٹس نا تھی ون مے بلائی لگو اگر چا کال چن گنہ گو سو چھپاو سو کیا تھا تت کر توب یل جوان ریکارڈ کھول انسٹاگرامس کھولن نا یہ وچ لک لچھو کتھا وچ وچ نا لک لچھو یہ جوان ام تھو لاک کر فونس یہ شونگ یہ گزرو ات رات مز لک لچھو بوز ریکارڈ لچھن ہز لانت چ قبر پہ چالو کچن ہز ام کیا پھولو امی چھ اس دپان گناہ کا اروٹائز مت کرو اگر جوان کالچن پھلے وچ ژے کیا ضرورت ہے صبح شیئر اٹ کش تراوی بس دپان امی چھ کر گوشا ہلو ٹور رنگ ٹون متھا ریکارڈ ٹے کری کن سات کا خدا سن دوست فون چھ تراوی ترہن سیکنڈ ریکارڈ کور تھن نہ گناہ گار سٹیٹس چھ ژے وچھن نفرس ترہ ژے تھوت سٹیٹس ریکارڈ ژے کتے بوزن تھک یہ جرم ہے وچ یل کالچن چھنا گناہ گژھن اللہ تعالیٰ دپان دم چھ چت کیا کات بت کھم کات چت ون زن کانسے بہ روب تو ونائی نا کر تو بہ کرائی معاف یل صبح کوچنگ سینٹر گژھ امس یہ آفتاب یہ ونان دوستن ہو تہ بھائی تو کتھن کتھن کال کور مے امس فون کم سو چھن راز کھولت اللہ تعالیٰ چھ جلال دن دپ وی کرائی نا معاف مے ژے پردہ کورائی مگر امس لگے بہت
چھم بیکل نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو حدیث پاکس من زیادہ گہرائی ہز دوستی مت تھو کیس اگر کن ساتھ دشمنی گئی راز کھلنی پتہ راز کھلنس چکن حضرت پیر و مرشد مفتی ایوب صاحب تشریف تو جب بھائی تم کیا فرما مفتی صاحب دپن اگر پتہ تمس کی راز پائے لے جی پتہ گیس دشمنی کھاڑی فیس بکس کیا کھاڑی یہ کھاڑی واٹس ایپس سے چھت میں سوری ون مت تو زبوت چھس چن پارکی مس پگہ گئی نا دشمنی سوچی کھڑن فیس بک سوچ چون زبوت پتہ چھ دپن خدایا یہ ژٹھا زیو پانس مگر کر کیا امی گھن پنی راز ونی کنسی گہرائی دوستی نوی کی نہ گھ دشمنی کریں اگر دشمنی گئی گھر ہز لکھ ماج لکھ بین لکھ پگہ گئی دوستی کیا گئی پتہ من تمس بت لکھ دس زیادہ کڑم دپن نہ دوستی گہری اچھی نہ دشمنی گہری اچھی تیل کیا اعتدار میں رہو کیا رہو